السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا میرے پیارے بھرا، دوست، ݙیکھݨ والے، سݨݨ والے، چاہݨ والے میرے خیر و عافیت نال ہوسن۔ اساں اڄ ول ہک دفعہ جیڑھا ہے پیا دریا ستلج تے آ ڳئے ہاں، ہیڈ سائفن تے موجود ہاں۔ تساں ݙیکھو کہ پاݨی دا جیڑھا ریلا ہے پیا، او بڑا تیز گزردا پیا ہے پیا۔ اس ٹائم we 1,44,000 یا 1,40,000 ݙسݨ دے مطابق، انتظامیہ دے مطابق جیڑھا ریلا ہے پیا، او دریا ستلج ہیڈ سائفن توں گزردا پیا ہے۔ تے پچھوں وی جیڑھا ہے پیا پاݨی گھٹ تھیوݨ دی کوئی اطلاع کونی۔ تے فی الحال جیڑھا ہے پیا 1,40,000 یا 44,000 کیوسک جیڑھا پاݨی ہے پیا، او ہیڈ سائفن توں گزردا پیا۔ تساں ݙیکھو، اے مین ہیڈ سائفن the head ہے پیا دریا دا، جتھوں پاݨی دا بہاؤ تیز ہے۔ تساں چیک کرو کہ پاݨی ݙیکھو نا، دریا دا پاݨی ہجے وی جیڑھا ہے پھٹیاں دے نال کراس تھی تے گزردا پیا، تھوڑا جیہا وقفہ ہے پیا۔ تے جیندی اس پاݨی دی وجہ نالوں اڳاں کافی آبادیاں ہن پیاں، خیر پور ہو ڳیا، اٹھاڑ دا علاقہ ہو ڳیا، منگوانیاں ہو ڳیا، باقی وی چھوٹے موٹے پتݨ ہو ڳئے۔ اڳے وی او سیلاب دے وچ زد وچ آئے ہن، لیکن ہݨ جیڑھا ہے مزید آوݨ دا خدشہ ہے پیا۔ اے صورتحال بݨی پئی دریا ستلج دی۔ تے باقی جیڑھا انتظامیہ دی طرفوں جیڑھا ہے پیا، او کوئی صورتحال کونی انہاں واسطے، عوام واسطے، کہ عوام واسطے کوئی۔ اے جیڑھے تہاکوں درخت وچ نظر آندے پئن، اے دریا نہیں، اے صرف دریا دا سیلاب ہے۔ نہ اتھوں دریا چلدا ہے اور نہ ہی دریا چلݨ دا اتھوں حق بݨدا ہے۔ صرف اس سیلاب دا صورتحال ہے ساری۔ لوکاں دے وچ مکان ہن پئے، انہاں دیاں فصلاں، کپاہ، جو مکئی انہاں بیجی ہوئی ہے پئی، او ساری دی ساری جیڑھی ہے لڑھ ڳئی ہے پئی۔ دوست جیڑھے اس کنارے تے کھڑے ہیں، اے سارے دے سارے لوکاں دیاں آبادیاں ہن پیاں، لیکن ہݨ سیلاب دے وچ آئیاں پئیاں ہن پیاں۔ اے صورتحال بݨی کھڑی ہے پئی۔ تے انتظامیہ کوں وی چاہیدا ہے کہ انہاں لوکاں واسطے اچھی اچھی جیڑھی ہے پئی خوراک دا، جانوراں واسطے چارہ دا بندوبست کیتا ونڄے، لوکاں کوں جیڑھے ہن پئے تمبو وغیرہ او مہیا کیتے ونڄن تاکہ لوک جیڑھے آسانی نال زندگی گزار سکن۔ پہلے تاں سب کچھ انہاں دا رڑھ ڳیا، کوئی شے بچی کونی۔ اے صورتحال ہے پئی دریا ستلج دی، تہاکوں ݙکھائی ونڄاں لائیو، تے اے حالات بݨے کھڑے ہن پئے دریا ستلج دے۔ دریا ستلج نے جیڑھیاں آبادیاں متاثر کیتیاں پیاں، کافی پاݨی ہے پیا، کم از کم جیڑھا ہے پیا سال یا 6 مہینے جیڑھے ہن پئے اوکوں لڳ ویسن خشک تھیندیاں تھیندیاں ہی۔ اے صورتحال بݨی کھڑی ہے، بہت زیادہ سیلاب ہے تے اعلیٰ درجے دا جیڑھا ہے پیا دریا ستلج۔ 1988 وچ یا ہک ریلا آیا ہا یا 1998 وچ میرا خیال ہک ریلا آیا ہا، تے یا اے جیڑھا ہݨ ریلا آیا 2023 وچ ریلا آیا۔ اصل جیڑھا مین دریا ہے، اے چلݨ دا جیڑھا ہے، چلدا پیا ایں جگہ توں۔ اے مین دریا جیڑھا ہے پیا، اے وہندا پیا ہے پیا، پاݨی سپیڈ بڑی ہے پاݨی دی۔ تے کوئی وی جیڑھا ہے پیا ریسکیو دی طرفوں یا عوام دی، حکومت دی طرفوں انتظامات کینی ݙیکھݨ کوں ملدے۔ تے ہر بندہ اپݨی مدد آپ دے تحت جیڑھا ہے پیا ہک ٻئے دی مدد کریندا پیا پیا۔ تے ساری صورتحال ہے۔ تے اللہ تعالیٰ ایں آفت توں بچاوے، اللہ تعالیٰ آپ دی رحمت کرے۔ جیڑھے لوگ اتھے رہندے پئے انہاں اتے خاص کر اے بند ٻدھا ڳیا حکومت دی طرفوں، بڑا پراݨا بند ہے، صرف ہکو واحد پورے ستلج دریا دے اتے صرف ایہو بند جیندے اساں ویندے پئے ہیں پئے، تساں ݙیکھ سڳدے۔ اساں ہݨ چڑھنا ہے کشتی دے اتے، تہاکوں ݙکھیسوں۔ اے اساں چڑھدے پئے ہیں کشتی تے، چاچا جیڑھا ہے پیا موٹر سائیکل لݙیندا پیا ہے، اڳوں جیڑھا کشتی والا جیڑھا بندہ چلیندا ہے، او موٹر سائیکل ساݙا پھد تے کنارے تے لیندا پیا پیا۔ تے اساں ہݨ سفر کریسوں، دریا دے وچ ویسوں، تہاکوں دریا دا وی نظارہ کرویسوں۔ اے کس طرح لوگ جیڑھے ہن پئے موٹر سائیکل چلیندے پئے ہن کشتی دے اتے۔ تے اساں ہݨ کراس کریسوں دریا ستلج، تے اتے ٻہسوں، تہاکوں ݙکھیسوں دریا ستلج دا نظارہ۔ اے لوگ ݙیکھن، اے کشتی سٹارٹ تھی ڳئی ہے پئی۔ اے ہݨ ڈھانگا لا تے جیڑھا ہے پیا کشتی کوں اڳاں دھکیسن بندے، تے پیٹر سٹارٹ کریسن، چل پئی۔ پیٹر تے جیڑھی کشتی ہے پئی، چلدی پئی ہے پئی، اتنا دریا دا پاݨی ہے۔ تے لوگاں دے کم، اتھوں لوگاں دے کم ݙیکھ گھنو پئی، ہک ہک موٹر سائیکل کولوں 300-300 روپے گھندن پئے تے دریاؤں پار کرویندن پئے۔ اے لوگ چڑھ ڳئے نال جی۔ تے اے بندہ پھدی کھڑا کشتی کوں بھئی ہݨ اے چھڑیسی تے کشتی جیڑھی چل سٹارٹ تھی ڳئی جی انہاں دے۔ اے سسٹم ہے جی۔ 150-150 روپے۔ چاچا وی ویندا پیا امروداں والا نال، کہندا میکوں نال گھدی ونڄو۔ اے دریاؤں پار جی، اوں پاسے وال جیڑھا ہے پیا، آپدا روزی دا نظام چلیندا ہے پیا۔ اے ہݨ چاچے کولوں ݙیندے پئے نے کشتی والے۔ تے باقی جیڑھا ہے پیا، اے چھوہر ہݨ پھدی کھڑا ہے موٹر سائیکل، اے کشتی کوں۔ اے ہݨ چھڑیسی۔ تے اے انہاں دی ہݨ سٹارٹ تھیوݨی کشتی، اللہ خیر کرے۔ اے تے نکلسی ہݨ۔ تے پچھوں ول ساݙی واری ہے پئی۔ اساں ٻیٹھے ہیں اڄ نظارہ کریندے موٹر سائیکل کشتی دا، بھئی کشتی کیویں سٹارٹ تھیندی ہے۔ او سٹارٹ ڳئی جی، تمبو لڳ ڳیا جی، او ڳئی جی۔ اے اساں ہݨ اس وقت جیڑھا ہے پیا۔ اے پاݨی ݙیکھو، جیڑھی نہر ہے پئی، 42-47 ڈی بی کوں ویندی ہے۔ اے پہلی نہر ہے پئی جی، لال سمہاڑے دے اتے جی۔ تے ایݙوں وی تہاکوں چیک کروینا، پاݨی دی سپیڈ چیک کرو کہ پاݨی آندا کیویں پیا، کس طرح پاݨی آندا پیا۔ اے ݙیکھ، لال سمہاڑا پاݨی ݙیکھ، اوئے ہوئے، بڑا پاݨی ہے یار سیٹھ۔ ہاں۔ ہاں جی، اے چھوٹی نہر ہے، اے جی وݙی ہے بہاولپور والی، بہاول کنال۔ بڑا پاݨی ہے پیا بھائی۔ اوئے ہوئے، توبہ۔ پاݨی دی سپیڈ چیک کرو۔ نہ، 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 اللہ نہ کرے۔ اے تاں بندہ ڈھٹھا نہیں بچدا جی۔ پاݨی دی سپیڈ چیک کرو۔ اوئے ہوئے ہوئے، بڑا پاݨی ہے بھئی۔ ہاں، اے خیر پور دی نہر ہے جی، جیڑھی پچھوں آندی پئی ہے جی۔ تساں اس پاݨی دی اڳوں سائیڈ چیک کرو، کس طرح پاݨی ہے جی، کیا صورتحال ہے پاݨی دی۔ چلو۔